ڪيائين استري؟ ڪپڙا ڪيا ٿي استري نه خالي خاني؟ ال سائين ٽرڙ جي اچي وئي، ڪپڙا استري ڪيا به نه ڪيا. قرض گهڻو ٿا ڏي؟ 1000 رپيو قرض سائين اڃا تائين ڏنا ئي ڪونه اٿس. اڃا تائين نه ڪيا اٿئي ته ڇا ڏيندي پئسا؟ نه استري ڪري رکيومانس، اکو ڳالهه ٻڌ، وڳو ڏيانء ٿو، ٻيهر چئو پئسا کڻي اچ پوء وڳو ڪرائي. ابي ڏاڏي جي دعا سڄو ڏينهن هتي استري ڪري ڪري ٿڪجي ويو. ڏسين ٿو مون هڪ نوٿي اهو استري ڪري ڪري ڏيانء ٿو. ڳالهه ٻڌ، ڪڏهن ڪڏهن چئو پئسا ڏي ته ٻيهر ڪپڙا کڻي اچي، نه ته صبح گهر جي در ۾ ايندومانس، وڏي گهت ڪندومانس. ابي ڏاڏي جي دعا. ڪپڙا ڏنم، ڦشري ٿيندو. انهن ڀاڳي وٽ 1000 رپيا ٿي ويو، 1000 رپيا هجي ته ڏي نه. اهو صبح شام ڪڇا ڪپڙا پائي گهمندو آهي، ان کي چانهه جي پئسا به نٿا، چانهه پيئي ماڻهو ڪو. سينو ٽائليٽ سان ڦاسي ويو، ڇا ڪيون سائين ڳوٺ جي مسئلو آهي، هاڻي نه ڪيان استري ته مصيبت آهي نه. چوندو ائين بابا ڳوٺ جا ماڻهو جا. اڙي هيڏي امتياز ڏي. اڙي ڇا ٿي ويو، وري ڇا ٿي ويو؟ هي وڳو ڏنو ٿي. نه ڇا ڏنو آهي؟ وڳو ڏنو ٿي ماکي. پرائي ڇو وڳو ڏنو ٿي پرائي؟ ڏسان هي وڳو ڪاٿي ڏني مان بابا؟ هي ڏنو ٿي مان جو ته بوسڪي 4000 جو ڀاء مان جو وڳو ڪير کڻي ويو؟ 4030 رپيا کيسي ۾ نٿي چڪي 4000 جي مان جي وڳو ڏي، وڳو ڏيڻ سياڻو ٿي مان جي وڳو ڏي. يار مان جي 1000 رپيا ٿيو ٿي جا اهو 1000 رپيا جي چڪر تي ڦڏو به نٿو مان هاڻي 1000 رپيا کائي ويندم تنهنجا. نه سائين تون ته صفا پاپي ماڻهو آهين، تون کائڻ وارو آهين. اهڙو ماڻهو نه آهيان، تون سمجهين ٿو مان. اڙي پرڙ ڀيڻ هي وڳو نه آهي، منهنجي وڳو هي وڳو تون وٺ، مان کي پنهنجا ڇا وڳو ڪڍي ڏي، سياڻو ٿي. هي ڪو داداگيري آهي ڇا؟ وڳو جي پئسا وٺڻ جي نه ٿي، تنهن جي ڪري مان جو وڳو ڏيکارين ٿو، مهرباني ڪري وڳو ڏي. ها. مانجا ڳالهه ٻڌ، 1000 رپيو پورو ٿي، 10 رپيا نه ڏيندو. تون پهريون منهنجي وڳو ته ڏي، پوء توکي 1000 ويائين تون هتي. منهنجو وڳو ڪڍي ڏي. اڙي وڳو ڏني مين ڏي ري ڇوڪرو کڻي آ ڏچ ته وڳو ڏي ڇا جو وڳو ڏي. ٻار کي ڇا اهو وڳو ڏئي ڇڏي مان نه مان نه هجان ته ننڍڙي ٻار کي پويون هاسڪاري وڳو مٽائي ڪري ڏي 4000 جو بوسڪي جو وڳو آ تون هي 500 وارو ڏنو ٿي. مانجي بلڊ پريشر هاء ٿئي ٿو اهڙو ڌڪ هڻندو سائين جو ڪنهن هنئي به نه. مان چوانء ٿو ته تان مانجي وڳو ڏي سياڻو ٿي. ٿي وڳو تنهنجي آهي مان ڏني آهي مانجي پئسا ڏي نه ته وڏو جهيڙو ٿيندو هتي. وري گيليندومانء ائين گيليندومانء ياد ڪر. تون وري مان کي گيليندين. جيئن ماڻهو نانگ کي ماري ان کي گيليندو آ ان کي گيليندو آ. وري پئسا ئي مانجا داداگيري تي مان سم. سياڻو ٿي سياڻو ٿي گٽرن ۾ ائين ٻوڙيندومانء. ڇو کٽي ٿيو ٿي. سياڻو ٿي. سياڻو ٿي مانجي توکي خبر ناهي شايد تون مانجي شرافت ڏٺي پر. مان چيو چپ ڪري بيٺي هئين هينئر سوجي ڪي لئي متان پئسا ڏيندو. اها اها تنهنجي ايف I R ڪٽجي وئي. ايف I R ڪٽجي وئي مان پئسا ڪڍ توکي ڏينجانء ٺيڪ آ. مانجا پئسا ڪڍ بابا. مان چوانء ٿو سڌو عزت سان مانجا پئسا ڏي يا منهنجي وڳو ڏي ته بس. وڳو اها مان ڏني مانء وڳو هروڀرو ڦڏو ٿو ڪريان ڦشري آ ڦڏو آ. سياڻو ٿي سياڻو ٿي وري ڳالهه ٻڌ هتي وڙهنداسين ته ڇڏائڻ وارو به ڪير ناهي هڻي ڌڪ مان لاهي ڇڏيندوسانء. ان جو ڪري مان ئي ان جو ڪري ڇڏيان ٿو ڇڏائڻ وارو ناهي. مان کي رحم نه ايندو آ مار ڏيڻ جي حساب سان ٺيڪ آ هاڻي عزت سان سياڻو ٿي. سڄو ڏينهن استري ڪري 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 گرم ٿيل آهيان ائين ڪٽي ٿو رهان جو ڪٽي ويندو. داداگيري نه ڪر مانجي خبر نه ٿي خبر نه ٿي توکي هاڻي وڳو ڏيئي جان ڇڏائي. مان گهرائيندومانء پوليس تي ڪرائيندومانء بيستي وري مان سان داداگيري. پوليس جي ڳالهه ڪري مان چوانء ٿو. ڪنهن فون پوليس سان. 40,000 جي موبائل 3,000 جي موبائل سان هڻندي هي وڳو ڏنو ٿي هي وڳو هي ڪٿي آهي هي بابا هي وڳو نه هي پنهنجو هي پنهنجو وٺ مان 4000 پئسا ڏي مان 4000 پنهنجا پئسا ڏي جهڙو ٿيندو هتي وڏي داداگيري هلندي ڪير نه سيندي ڪتا کڻي استري سان ساڙي. ها معنيٰ هي داداگيري هڪ استريون ڏيکاري ٿو مان تنهنجي دڪان تي آهيان گراهڪ آهيان توکي پئسا ڏيون ٿا اسان جي پئسن مان مان ٻڌايان ماڻهو گهرائي دهشت گرد آ مون سان دهشت گردي ڪري ٿو مان کي پئسا ڏي. سڀاڻي جي ڪري تون نڪري وئين يار پوء تنهنجي الله آهي مان کي 4000 وڳي جا ڏي سائڻو ٿي يا وڳو موٽائي ڏي بس. مان ڳالهه ٻڌ. وڳو ڏي بس. مان کي پنهنجا پئسا ڏي پئسا گهڻا ٿيا ٿي تنهنجي ڪري داداگيري شروع ڪئي ٿي ها. ڇا جا ڏي پئسا ڏي. الي سڃا ترڙ نڪري دڪان مان مانجي مان ڪير پورو. اڙي مان چوانء ٿو جيڪڏهن صبح تون آئين ۽ نڪتين هوٽل کان. ها خبر پوندي ري هل هاڻي ڪرڪماس مان چوانء ٿو جيڪڏهن صبح آئين توکي اهڙو مار ڏيندومانء مان چوانء ٿو هي وڳو تو وٽ آ هي وڳو تو وٽ آ. وٽ وڳو پيو آ، سڀاڻي توکي مان سڀ ڪجهه ثبوت.